هين هير علي کي جاء ٺهرائي تن کي ايڏو پئسو ٿي ويو آ، ڇو نه حاجين کي وڃي تنگ ڪندو ٿيڙيانس. ادا همت ڪر، همت ڪر يار، شام ٿي وئي آ، ڪم به ٿورو ٿيو آ، فرسٽ ڪلاس نموني سان ڪم ٿي وڃي آ، ڪافي سارو جيڪو ڪم به رهجي ويو آ ائين. ادا ڪي هتي به اچي آئين يار، ڪاٿي ڇڏي ٿي يا نه؟ ڇڏ يار، ٻيو ٻڌاء، جاء ٺهوائيندو؟ ڇو مان توکي مزدور لڳان ٿو؟ ابا، پنهنجي جڳهه ٺهرايان ٿو، پنهنجو هي پلاٽ ورتو آ فرسٽ ڪلاس، هتو مٿان وري بيمار ڪندم، جڳهه ٺهرايان ٿو. هي گاٽر پنهنجا ورتا ٿي؟ ڇا رک تي کڻي آيو آهيان يا ڪنهن جا چوري ڪري کڻي آيو آهيان؟ سٺا نه آهن بابا، يا 3.5 ڪلي ۾ گاڊرا، ان کان مٿي گاڊر ڪهڙو هجي جو؟ ڪيرن سران اهو به. ابا همت ڪيو ڇوڪرا، اڙي ابا مسالو ٺاهي وٺو جلدي، همت ڪر، ٽائيم گهٽ آ. هي سران صحيح نه. الله اڪبر، توکي ڇا آهي؟ چوڻ ڇا ٿو چاهين يار؟ تون پري ٿي، اسان جو ڪم سيڙجي ٿو. اڙي ڇڏ، مان ٻڌايان ٿي، ڇڏ. اڙي بابا، تون ڇو ٿو سيڙائين مزدورن کي؟ تون هيڏي هل ني، هيڏي هل ني. يار غلط ٺاهي ٿو، ٿورو ڏس صحيح يار، هي تون صحيح نٿو ڪر۔ اڙي اهو ڇا ڪرين؟ اڙي ابا ڇڏ ني، تون هي ڪم سيڙائين ٿو۔ ڇا؟ يار مان وٽ اهڙا اهڙا مزدور آهن، توکي مان ڏيکاريان۔ بابا، ڪهڙو مزدور آهن تو وٽ؟ اڙي توکي مان ٻڌايان ٿو، بي مان کي۔ بابا ڇڏ، ادا اڙي بند ڪيو، بند ڪيو، پولٽري فارم کولي پاڻ۔ وڃ ڇڏ۔ اڙي هلو ڇوڪرا، بند ڪيو سڀ۔ حالت ڏسو، هر جاء جهڙي ٽائيم اچي نه انهي ٽائيم حاضر آ۔ الائي ڪاڏو نازل ٿيندو، خبر نه پوندي آ۔ ڪيترو لڪي به هن کان ڪيان ٿو مان جي ڳچي ۾ آ، ڪيترو لڪي ڪيان ٿو مان جي ڳچي ۾ آ، پوء به هاڻي چئي ٿو هي صحيح نهي، هو صحيح نهي۔ يار حالت ڏسو، ڳچي ۾ پئجي ويا آهن۔